الرحیم۔ بعظمت بسم اللہ الرحمن الرحیم۔ بحرمت بسم اللہ الرحمن الرحیم۔ بفضل بسم اللہ الرحمن الرحیم۔ یا رب محمد و آل محمد، یا حسین ابن علی ادرکنی، ادرکنی، ادرکنی۔ لی خمسۃ بحق مظلوم۔ خدایا جو حاضر ہن گناہ معاف فرما۔ بانیان دا فرش ادا وچھایا، اپݨی بارگاہ اچ قبول فرما۔ آمین۔ اچی آواز نال آکھو، خدایا سعی و محنت، خرچ اخراجات، لنگر نیاز اپݨی بارگاہ اچ قبول فرما۔ کوئی بے اولاد ہے تو مالک اولاد نرینہ عطا فرما۔ کوئی بیمار ہے تو مالک صحت کاملہ عاجلہ عطا فرما۔ مالک ساݙے ساراں دی پہلی اور آخری دعا حجت خدا امام زمان دا جلد ظہور فرما۔ دعاواں دی قبولیت واسطے سارے مل کے بآواز بلند صلوات۔ نعرۂ تکبیر۔ سارے ٻولے جی، جیویں خالق دا نام بلند ہے، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ آخری بندے تک ݙوہیں ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ جتنا زیادہ دل وچ اہل بیت دا مقام بلند ہے، اتنی بلند صلوات تلاوت فرماؤ۔ کوشش کرو جی، جیڑھا اللہ نے معیار، مقام، ملکہ عطا کیتے، اس نوں برقرار رکھ کے جیڑھے بیٹھے ہو، ایک ایسی صلوات پڑھو کہ مشہد امام رضا بادشاہ دا حرم یاد آ جائے۔ لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا جنة للمؤمنين، والنار للكافرين والمنافقين۔ بے شمار۔ الصلاة والسلام على رسوله الكريم أبي القاسم۔ دیکھو جی، الحمدللہ، مجلس دی زینت لوگ میرے سامݨے تشریف فرما ہو۔ اور پہلے بھی گزارش کیتی ہے کہ جیڑھا اللہ نے معیار عطا کیتا ہے، اس معیار نوں قائم رکھݨا ہے۔ تے وت نوکر دی ڳل سݨنی ہے۔ تے ابتدائے مجلس جیڑھا بندہ زیادہ تھکا بیٹھے تے سبحان اللہ نہیں آکھ سکدا۔ یاد ہے۔ جیڑھا بندہ سبحان اللہ نہیں آکھ سکدا، اوندا حق بݨدا ہے کہ او درود تاں اچا پڑھا کرے جی۔ قسماً ببغداد والحطيم وزمزم والراقصات والساعي، إنا إلى منا بغض الوصي علامة مكتوبة على جبهات، على جبهات۔ جے تک پچھلے نہ ٻولیسن، ایہو پڑھدا رہساں، علی الجبہات، علی الجبہات، علی الجبہات۔ بہت شکریہ۔ علی الجبہات۔ میں جامع مسجد سندن پڑھݨی ہے، لیکن مخصوصی دی وجہ نال میری حاضری ضروری ہے اور حکم ہے، اس واسطے بھی حاضری ضروری ہے۔ تے بڑا سفر کیتے جناب دے چہرے دی زیارت واسطے، تے بعد میں واپس ہی ول ونڄݨے۔ تے ہک بندہ ٻیٹھے، ٻیٹھا اینڈ تے، تے ہلیندا سر ٻیٹھے۔ مالک جنگی کرے، نوار عربی صاحب، بھائی محسن رضا فہیم صاحب، اے بھی تشریف فرما ہن۔ میرا تے دل ایویں اے بھی انہاں نوں زیادہ دیر نہ بٹھاواں، تے جے تک او بندہ، بھائی جمشید جوئیہ صاحب، میرا تے دل اے بھی ہزاراں گنا اچھا پڑھݨ والے اور دعا کرݨ والی ہستیاں موجود ہن، انہاں نوں زیادہ دیر نہ بٹھاواں۔ لیکن او جیڑھا بندہ سر ہلیندا پئے نا سائیں، تے جے تک او سر ہلیندا رہسی، گھبراوݨا نہیں، اوندا نوکر وی اوندے سر ہے۔ علی الجبہات۔ جے تک سارے نہ ٻولیسن، ایہو پڑھدا رہساں، علی الجبہات، علی الجبہات، علی الجبہات۔ سلامت رکھے۔ من لم یوال فی البریہ حیدرا۔ سلامت، کسے دا محتاج حسین دی ماں نہ کرے۔ بسم اللہ جی۔ اجازت ہووے ساراں دی تے شعر دا ترجمہ کر چھوڑاں جی۔ دیکھو جی، ہک ہور ڳل میں گزارش کریساں، ہک ریکویسٹ سمجھو، ہک اپیل سمجھو، ہک گزارش سمجھو کہ داد واہ واہ اے مجلس دا مقصد نہیں ہوندا، لیکن اتنی ڳل تہاݙا نوکر ضرور کریسی کہ سر اس بندے دا ہلے جیندی زبان نہ ہووے۔ ایویں ڳل ہے سائیں؟ سدھی ڳل ہے نا سائیں؟ اگر زبان ہے تاں بس استعمال کرنی چاہیے، کیونکہ اس توں ہور، یا رسول اللہ، یا علی، قسماً بمکۃ، میرے لکھیا ہے جی، ایہو ہی میرا فضائل ہوسی۔ میکوں مکہ دی عزت دی قسم، اے ڳل میں نہیں پیا آہدا، کوئی شیعہ ذاکر نہیں پیا آہدا، میرے ݙیکھو، شیعہ مولوی نہیں پیا آہدا، اہل سنت دے امام شافعی پئے آہدن، قسماً بمکۃ، میکوں مکہ دی عزت دی قسم، والحطیم، جیڑھی کعبہ دے نال مڑی ہوئی دیوار ہے۔ نہیں، زبان ہلے، سر نہ ہلے سائیں، جیڑھی مڑی ہوئی دیوار ہے، میکوں اس دی قسم، وت قسم پئے کھاندن، میں قسم ہے آب زمزم دے عزت و احترام دی، میں صائم ناصر نوتک، ولد حاجی ناصر عباس نوتک، ولد مولوی غلام عباس نوتک، ولد مولوی خادم حسین کندیاں والے، چوتھی پشت چوں امام حسین دا سب توں چھوٹا تے ادنیٰ جیہاں مداح خوان ہاں۔ منبر حسین تے میرا ہتھ ہے، پہلے عزادار توں گھن کے آخری بندے تک میری نگاہ ہے۔ میرے ݙیکھو، ہݨ وعدے نال پیا آہداں، اس جملے تے بندے نہ ٻولیسن، عقیدے ٻولیسن۔ اتنیاں قسماں کھا کے اہل سنت دے امام شافعی پئے آہدن، جݙاں نیزے برابر سورج ہوسی، اللہ دی پوری کائنات میدان اچ کٹھی ہوسی، حرامی دے متھے اتے لکھیا ہویا ہوسی، اے دشمن علی پیا آندے۔ مالک سلامت۔ مالک سلامت رکھے۔ جیوو پئے، وسدے رہو۔ حیدری۔ بسم اللہ جی، بہت مہربانی۔ مالک سلامت رکھے۔ بس اتنا ہی میں پڑھنا ہے۔ میدان کربلا دے وچ امام حسین علیہ السلام کوں علی اکبر دی موت کھا ڳئی ہے۔ قربان۔ بسم اللہ، لگ لگ دبا دے چاچا مظہر۔ اڄ صفر دی کتنی ہے؟ سارے ٻولو، مخصوصی منائی ٻیٹھے پئے نا، ایویں ڳل ہے جو مخصوصی ہے بس۔ اڄ صفر دی کتنی ہے؟ 28۔ کوئی 10 محرم توں گھٹ دن ہے؟ سارے ٻولو۔ میں امام حسن دی شہادت تے نہیں پڑھنی، او تے جیڑھا اینڈ تے پڑھسی مولا دا مداح، اسے تابوت برآمد کراوݨا ہے۔ لیکن ہک جملہ، میں ہک چھوٹا جیہا جملہ آہداں، اڄ اس مظلوم دی شہادت ہے جیکوں 72 دفعہ زہر ݙتی نے، 72 دفعہ زہر ݙتی نے۔ عالیہ دے وݙے بھرا کوں۔ مخصوصی منائی ٻیٹھے، کوئی جبر سختی نہیں کہ بندہ لازمی رووے۔ انسان ہے، ہنج اختیار دی جو نہیں ہوندی، لیکن ہک چیز اختیار اچ ہے، میرے وی اختیار اچ ہے، تہاݙے وی اختیار اچ ہے، اساں ہائے تاں کر سڳدے ہیں۔ پتہ نہیں کیندے پاسے نال غریب رت ٻیٹھا روندا ہووے۔ میدان کربلا دے وچ امام حسین علیہ السلام کوں علی اکبر دی موت کھا ڳئی ہے۔ اپݨے نانے دی شکل والے دی موت کھا ڳئی ہے۔ عزادارو، بھائی جان، کسے شہید دی لاش تے حسین بددعا نہیں کیتی۔ بڑی سوہݨی ہائے پئے کریندے وے، ایہو ہائے کریندے رہوے۔ عباس دے بازو چائس نہیں، تساں ہائے نہیں کیتی۔ میرے ݙیکھو اکبر دا مصائب ہے، حسین بددعا نہیں کیتی۔ قاسم شبیر بڑا اوکھا چائے۔ حسین بددعا، بھائی جان ٻولو، نہیں کیتی۔ علی اصغر کوں تیر لڳدا ݙٹھے، حسین بددعا نہیں کیتی۔ او شیعہ کیسا جیڑھا اکبر دے غم وچ ہائے نہ کرے۔ خدا گواہ ہے، جیڑھے ویلے شبیر علی اکبر کوں تڑپدا ݙٹھے نا، اوں ویلے دعا تے ہتھ چا کے آہدے، ابن سعد، تیݙے ایویں مرن جیویں میݙے اکبر کوں مارے۔ اساں جو 18 سال برقعے اچ پلیندے رہے ہیں، کوئی نیزہ واسطے پلیندے رہے۔ قربان ہو ونڄاں، قربان ہو ونڄاں، قربان ہو ونڄاں۔ اساں جو 18 سال برقعے اچ پلیندے رہے ہیں، کوئی نیزہ واسطے پلیندے رہے ہیں۔ جیڑھے ویلے قبلہ، بس ہک جملہ اور سݨو، ہک ویݨ میں کرنے۔ جیڑھے ویلے کوئی پڑھݨ والا جناب علی اکبر دا مصائب شروع کریندے نا، پڑھݨ والا قبلہ جو بھی ہووے، علی اکبر دا مصائب شروع کریندے، سئیں پردے اچ آ ٻاہندیاں اوندیاں ݙو ماواں۔ ہݨ آخری بندے تک، بھاویں شیعہ ہو، بھاویں سنی ہو، ہائے دی صدا میݙے کناں تک آوے۔ آ ٻاہندیاں پردے وچ اوندیاں ݙو ماواں۔ تے جیڑھے ویلے کوئی سݨن والا بے توجہی کریندے نا، سیݨ عالیہ چپ کر ویندی۔ اکبر دی ماں ٻول کے آہدی، اٹھی ونڄ ٻاہر، ساہی کڈھ آ۔ تیݙی غلطی نہیں، تیݙے سوہݨے کوں زین توں لہندا ݙٹھا جو نہ۔ تیکوں کیڑھا پتہ میݙا اکبر سوہݨا کتنا، مسلماناں زین توں لہایا کیویں۔ شیخ مہدی علیہ الرحمہ 52 محرم انہاں پڑھے۔ کتنا قبلہ؟ میں بڑی جلدی پیا کرینداں۔ 52 محرم مظلوم کربلا دی ضریح تے۔ شیخ مہدی آہدن، جیڑھا ݙاہویں دے ݙینہہ آوے نا، چھوٹے چھوٹے بچے، قبلہ جوان، بزرگ، میݙی منت کرین ہا، شیخ مہدی، ہک دفعہ علی اکبر سݨوا۔ اے ہݨ ہائے کیتی وے جی، میں تاں ہائے۔ اشارہ میں کریساں تے ہائے بھائی جان تساں کریسو۔ فرمیندن، نہ سݨواواں۔ کیویں سݨواواں؟ سامݨے حسین دی ضریح آئی۔ اکبر دا مصائب۔ آہدے آخری عشرہ، 52 سال پورے تھئے، 10 محرم جمعے دا دن۔ جیڑھے کربلا دے زوارو گواہی ݙیوے، شیخ مہدی آہدے حبیب ابن مظاہر دی ضریح دے نال جیڑھا سڄے پاسے گیٹ ہے، آہدے میں اتھائیں کھڑا ہم، قیامت دا منظر ہے، اسے گیٹ وچوں چھوٹے چھوٹے بچے اندر داخل ہوئن، جنہاں دی کیڑھی حالت ہے؟ ہتھ اچ علم عباس، سر تے قرآن تے ماتم آندے کریندن۔ واسطہ سݨے، میکوں چگردوں گھیر گھدا نے تے رو رو کے آہدن، شیخ مہدی، تیکوں واسطے حسین دی زخمی ماں دا، اڄ علی اکبر سݨوا۔ آہدے میں علی اکبر دا منت پیا کرینداں، ہائے کر چھوڑے۔ آہدے میں علی اکبر دا مصائب بھیڄݨ شروع کیتے۔ ایہو لفظ میں آکھے، سوہݨا ودا لڑدا ہا۔ ہک ظالم وار کیتا تے اکبر دی آواز آندی ہے، بابا میں لہندا پیاں۔ آہدے میں اشارہ کیتے، خدا بھڄدا ہے۔ آہدے شیخ مہدی رب دا ناں ہے، مجلس بند کر۔ آہدے میں کوئی غلط پڑھے؟ آہدے غلط نہیں پڑھا۔ جیڑھے ویلے دی آکھائی نا، اکبر دی آواز آندی ہے، لہندا پیاں، حسین دی زری پھٹ ڳئی ہے۔ تازہ خون ٻاہر پیا آندے، ہولے ہولے آواز آندی ہے، ہائے او میݙے نانے دی شکل، ہائے او میݙا سوہݨا ٻچڑا، نہیں بھلدا تیݙا آکھݨ، بابا میکوں برچھی کھا ڳئی۔ قربان ہو ونڄاں۔ مالک عبادت وچ، مالک عبادت قبول فرماوے، مالک عبادت قبول فرماوے۔ قربان ہو ونڄاں۔ بس سئیں ختم۔ ہک منٹ سݨو۔ ݙاہویں دا ݙینہہ چڑھ پیا۔ بسم اللہ دا ثواب ہووے۔ میرے دادا مولوی غلام عباس نوتک نوں اتھائیں بڑے ادب دا جملہ سئیں فرمیندے رہندے ہن۔ اور خدا گواہ ہے، پہاڑ ہے مصائب دا۔ جیڑھے بزرگ ٻیٹھے ہو، تہاݙی تاں زندگی گزری انہاں نال۔ میرے ݙیکھو، فرمیندے رہندے ہن، اکبر آئن، بابا، بابا، او میݙا سوہݨا بابا، او میݙا مہر نبوت دا سوار بابا، او میݙا امیر بابا، او میݙا سلطان بابا۔ بابا، ہک مسئلہ پچھاں؟ جی اکبر۔ بابا، اے ݙساؤ نا، جیڑھے مالی باغ لیندن، تساں ہائے نہیں کیتی سئیں، ہائے تاں کر سڳدے ہو نا سئیں۔ بابا، جیڑھے مالی باغ لیندن تے ٻوٹے جوانی چڑھدن، ہر ٻوٹا پھلدے؟ حسین دی آواز آندی، اکبر، کئی کئی نہیں پھلدے۔ علی اکبر دی آواز آندی ہے، بابا، وت انہاں مالیاں دی کیویں نبھدی ہے؟ حسین دی آواز آندی ہے، جیویں نبھدی ہے نبھیندن۔ اکبر دی آواز آندی ہے، وت توں نبھا، میں میدان وینداں۔ تساں نبھاؤ۔ ذہن مصائب وچ رکھے۔ میں، ہائے ہائے، میں میدان وینداں۔ اچھا، میں پڑھساں، میں لازمی پڑھساں، میں لازمی پڑھساں۔ اچھا اکبر، پیشانی تے حسین بوسہ ݙتے۔ ایہو جملہ ہے جنہاں بندہ کوں قبلہ ادب سݨ کے رووݨ دے عادی ہن۔ بڑے ادب دا جملہ، حسین پیشانی تے بوسہ ݙتے۔ شبیر دی آواز پئی آندی ہے، دین ہی پیارے، نبھدی تیݙے بغیر ہی نہیں، ٹر ونڄ اکبر، میݙی نبھ ویسی۔ اکبر روندا ہویا خیمے آئے سی۔ کجھ دیر توں بعد قیامت دا منظر ہے۔ کھٻے ہتھ وچ علی اکبر دے گھوڑے دی واڳ، سڄا ہتھ غربت دا۔ عالیہ دے بھرا اے انج سئیں سر تے رکھے تے ہکلاں مارݨی شروع کیتی ہن، عالیہ، معصومہ، اماں فضہ، اصغر دی ماں، ہݨ دیر نہ کرو، جلدی آؤ، میں نانے دی شکل آلے نوں میدان پیا بھیجینداں۔ اے پہلا جوان ہے جیندے گھوڑے دی واڳ حسین آپ نپی ہے۔ شبیر دی آواز آندی ہے، جݙاں بابا چڑھاوݨ آیا ہے۔ عزادارو، اکبر زین چائے، 11 بیبیاں پتراں دا ماتم شروع کیتا ہے۔ کہیں بی بی the آواز آوے، واہ محمد، کہیں بی بی the آواز آوے، واہ علی، کہیں بی بی the آواز آوے، برباد مدینہ۔ عزادارو، 11 بیبیاں قرآن کھڑیاں پڑھدیاں ہن۔ میں مر ونڄاں ہا، اڳلا جملہ نہ پڑھاں۔ ہک بی بی ہے جیڑھی کہیں ویلے قرآن پڑھدی ہے، وت جلدی نال خیمے دو دوڑ پوندی ہے۔ کون؟ اصغر دی ماں۔ پتر دے پینگھے توں جوانو ماں رومال ہٹیندی ہے۔ بازو ہلا ہلا کے آہدی، اصغر، اڄ توں ہی جوان ہویا، میݙا ٻچڑا بھراواں دے بدلے بھرا۔ وو اصغر، توں تاں ٻولی وی نہیں ٻولیندا۔ مرحبا، انج نہ حیاتی دراز ہوئے۔ میݙے آلے پاسے ݙیکھے، جیڑھے بھیݨاں تے بھرا ٻیٹھے ہو، سر چاؤ، قبلہ علی اکبر دا مصائب ہے، ہائے کر چھوڑے۔ 11 بیبیاں ملین۔ میݙے ݙیکھو، 4 سالاں دی بھیݨ گھوڑے دے نال سڄے پاسے آ کھڑی ہے، رو رو کے کھڑی آہدی، اکبر آ، میں ملݨ آیا۔ اکبر دی آواز آندی ہے، آکھیں تاں میں گھوڑے توں لہہ آواں۔ رو رو کے آہدی، اکبر ہݨ لتھاں یا اماں مر ویسی آ یا بابا مر ویسی آ۔ اکبر دی آواز آندی ہے، کیویں ملسیں؟ ہائے کر چھوڑے۔ معصومہ دی آواز آندی، اکبر آ، سڄا پیر رکاب چوں کڈھ۔ اکبر جو پیر کڈھے، معصومہ تلیاں چمیاں، رو رو کے آہدی، ایہو ارمان ہے، اڄ مدینے آلی بھیݨ ہویا، وو جیکوں ستویں دا وعدہ ݙے آیا، وو اکبر جیکوں پیر کڈھ۔ ساتھ ݙیوے۔ مرحبا، آخری جملہ، میݙے آلے پاسے ݙیکھے۔ ہک دفعہ دعا دے آ جاؤ، ہک دفعہ دعا دے آ جاؤ۔ صدقہ ایں ویلے دا، صدقہ 28 صفر دے دن دا، صدقہ علی اکبر دی شہادت دا۔ بسم اللہ دا ثواب ہووے میرے بابا جی ناصر عباس نو تک نو۔ او پئے فرمیندے ہن، اکبر دے گھوڑے پہلا قدم چائے۔ راوی جناب فضہ، فضہ آہدی، اکبر آ، نبی دے دور اچ میں اس ویڑھے آئی ہاں۔ نبی ٹرے تاں عالیہ دا بچپن ہائی، میں اپݨی اکھیں نال عالیہ نوں روندا ݙٹھے۔ نبی توں بعد بتول دا پاسا زخمی ہوئے، میں عالیہ نوں پٹیاں رکھیندا ݙٹھے۔ علی ٹرے، میں عالیہ نوں پرائی نگری چ وال کھلیندا ݙٹھے۔ صفر دی 28 آئی، میں عالیہ نوں حسن دے جنازے چوں تیر چھکیندا ݙٹھے۔ رجب دی 28 آئی، میں عالیہ نوں سامان چا کے ٹردا ݙٹھے۔ فضہ آہدی، اڄ زندگی دی پہلی وار ہے، اکبر دے گھوڑے نال میں عالیہ نوں بھڄدا ݙٹھے۔ جو قدم گھوڑا چاوے ہا، اڳوں ولاوے ہا، رو رو کے آکھے ہا، تیݙے ٻچڑے ہوئے نا، وو میں چا کے کھݙاواں۔ مرحبا، تیݙے ٻچڑے ہوئے نا، میں چا کے کھݙاواں، تیݙے ٻچڑے ہوئے نا، وو میں چا کے کھݙاواں، تیݙے ٻچڑے ہوئے نا۔ مرحبا، بݨ ڳئی ہے کربلا، اجازت ہے۔ بسم اللہ کراں، جوار عربی، بسم اللہ کراں۔ علی دی دھی ہے، وال کھلے ہوئے، اکبر دے گھوڑے دے نال ودی بھڄدی ہے، رو رو کے ودی آہدی، اکبر ہکو ارمان ہے، تیݙے ٻچڑے ہوئے نا، وو میں چا کے کھݙاواں، تیݙے ٻچڑے ہوئے نا، وو میں چا کے کھݙاواں۔ توں تاں آہدا ہاویں تیݙا جنازہ رات۔ مرحبا، اوکھے تے بھاویں سوکھے، اکبر میدان آیا۔ اجازت ہے سئیں ساریاں دی؟ ہتھ دا اشارہ کرو، روایت پڑھ چھوڑاں۔ عزادارو، اوکھے تے بھاویں سوکھے، اکبر میدان آیا۔ سوہݨا ودا لڑدا ہا۔ کہیں ویلے سڄے پاسوں آواز آوے، اللہ اکبر۔ حسین دی آواز آوے، شاباش میرا سوہݨا ٻچڑا۔ کہیں ویلے کھٻے پاسوں آواز آوے، اللہ اکبر۔ حسین دی آواز آوے، شاباش میرے نانے دی شکل آلا۔ عزادارو، ہک ظالم وار کیتا۔ اکبر دی آواز آندی ہے، بابا وو، میں لہندا پیاں، جیݙا صابر آ۔ نولکھ کول ودا پچھدا ہے، کئیں ݙٹھا ہوئے میݙے نانے کوں؟ ماتم کرو۔ میں سڄے دا یکساں توں لہندا، انج نہ لہݨا، جیویں امت لہایا۔ معراج توں واپس آندا میں مر۔